بیائے زرے او بچیگاں، بیائے زرے بچیگاں۔ بلوچی گدار نازک، ہژدہمی در۔ نبشتہ کار سید ہاشمی۔ نازک ءِ بنگیجی سانگ ءَ آئی ءَ 15 سال ات ءُ مرچی 28 سال ءِ کلانئیں جنینے، بلے انگت ہمائی ءِ ورنائی آئی ءِ ہمراہ ات ءُ ہر مردینے ءَ کہ آ دیستگ ات، آئی ءِ دل ءَ پہ ایشی ءِ سانگ ءَ ہل کتگ ات۔ البت آئی ءِ میتگ ءِ جنینانی گورا آئی ءِ نام مرد کش ات۔ ءُ چہ اے جنیناں ہر یکے دانکہ وس شتگ ات، وتی چک یا برات یا پہ نازک ءِ گرگ ءَ مکن کتگ ات کہ آیانی نز ءَ ہر کس کہ نازک ءَ گپت، پہ آئی ءَ دریا ءِ نہنگیں دپ پچ بیت۔ اے جنینانی گپ نازک ءِ گوشاں ہم کپتگ اتنت، بلے آئی ءَ چشیں دلگوشے نہ داتگ ات۔ بلے یک روچے آ چو کہ وتی ہر روچی ربودگ ءَ تیاب ءِ کرا ریکانی سرا نشتگ ءُ دریا ءَ چارگ ءَ ات۔ آئی ءِ راستی نیمگ ءَ یکدارے ہشک ءِ سرا برزا ات کہ چل ءُ موش کتگ ءُ گورپات پتاتگ ات کہ روچی مہ ترکینیت۔ نزاناں چہ بے ناودائی ءَ یا کہ ایشی ءِ ناودا یا واہند دگہ جاگہے شتگ، ہمے یکدار ءِ دومی نیمگ ءَ دو جنین نشتگ ءُ وت مہ وتا گپ ءَ اتنت۔ آ وہدے کہ نازک ادا اتک ءُ نشت، آیاں سما نیست ات، پمیشکا اے سہیگ نہ اتنت کہ یکدار ءِ پشت ءَ نازک نشتگ۔ نازک ءَ آ چہ دیر ءَ دیستگ اتنت ءُ پجہ ئی آورتگ اتنت کہ کئے انت، بلے آیانی گورا نہ شت کہ بلی گوں وت دلگوش انت ءُ بے توار ءَ یکدار ءِ دومی نیمگ ءَ نشت۔ نازک ءِ آیگ ءِ سما آیاں نیست ات۔ آ ماں وتی گپاں جوش اتنت ءُ نازک ءَ ہم دلگوش نہ کت کہ آیانی بنگپ چی ات۔ بلے اناگہ ءَ ماہکان ءَ نازک ءِ نام گپت۔ نازک ءَ وتی گوش رپتنت کہ اے جنین منی نام ءَ گرگ ءَ انت یا کہ بلکیں دگہ نازکے۔ نی نازک ءَ وتی دلگوش ہم یکپارگی گوں ماہکان ءِ گپاں کت کہ گوں وتی دزگوہار شاری ءَ جنگ ءَ ات۔ ماہکان ءُ شاری ہر دوئیں کلانئیں جنین انت ءُ ہمجرات انت کہ ہر دوئیں دو براتانی لوگ ءَ انت۔ بلے چہ ہمجراتی ءَ پیسر ہم اے دلی دزگوہار بوتگ انت۔ چہ ایشانی سیر ءَ رند باز مردماں گوشت کہ نی اے چو اپوگ ءَ بنت، بلے آیانی اے پیشگوشی دروگ بوت۔ بلکیں ایشانی دزگوہاری پہ گوہاری ءَ رست ءُ انوں بلکہ ایشی ءِ جنک آئی ءِ نشار انت ءُ آئی ءِ جنک ایشی ءِ۔ ماہکان ءَ دگہ براتے ہم است کہ آئی ءِ لوگی پاری چک ءِ سرا کپت ءُ سک بے پد ءُ نادراہ بوت۔ مہلوک ءَ گوشت کہ جاتیگ ءَ ایشی ءِ دل سرینتگ۔ ماہکان ءَ ملا ءُ بک ہچ پش نہ گیت، بلے مرگ ءِ دیم ءَ کئے داشت کنت؟ 11می روچ ءَ جنک پہ ہاک شت۔ آئی ءِ ننک تاں روچ ءِ مرچی ماہکان ءِ دل ءِ پشت ءَ انت کہ اے دمان ءَ ہم ماہکان ءِ کٹ ءَ ات۔ ہئو، من نازک ءَ پجا کاراں۔ ہمے ماہل ءِ مات ءَ گوش ئے نہ؟ شاری ءَ جست کت۔ ہئو، ہمے نازک ءَ گوشاں۔ باز شریں جنینے۔ کسی کار ءَ کاری نیست، شپ ءُ روچ گوں وتی چکاں دلگوش انت۔ منا چہ اے میتگ ءِ درستیں جنیناں ہمے جنک سک دوست بیت۔ ماہکان ءَ درائینت۔ ہئو، ادا و ہئو ادا شر ءَ ہر کس گوشیت شر۔ ءُ من ہم دانکہ روزگار ءِ مرچی ایشی ءِ نام پہ بدی نہ اشکتگ۔ شاری ءَ پرکندگیں دپے گوشت۔ اچھے بزاں ترا نازک دوست بی۔ ماہکان تو چتوریں گپ جن ئے؟ تہنا منا اناں، ہر کسا کہ زانگی است آئی ءَ دوست بیت۔ زاناں ترا وتا نادوست انت؟ شاری من چوش نہ گوشاں۔ اچھا چتور گوش ئے؟ گوشدار شاری، اے کئے انت کہ منی کٹ ءَ انت؟ تو باریں مرچی منا چوشیں چپگانیں جستاں گرئے ماہکان؟ شر زہر مگر، اے منی برازت نہ انت؟ بلے گڑا من ایشی ءِ پت ءَ صد رندا گوشتگ کہ نی سیر بکن کہ تئی چک بزگ انت ءُ تئی جند ہم وار ءُ عذاب انت، بلے ہچ رنگ ءَ نہ منتگی۔ مرچی گوں آئی ءَ برے مڑتگان ءُ پہ کشتگیں گٹے منیتگ ءُ راضی کتگ۔ اچھے بزاں منتگی؟ من زانتگ کہ بے کہ تو دگہ کس ایشی ءَ راہ ءَ آورت نہ کنت، بلے چوشی نہ گوشتگ کہ کجا دلمانگ انت؟ شاری آئی ءَ علتے منتگ ہمے گنجے ءُ منا گوشتگی کہ ہر جاگہے کہ منی دل لوٹیت، آئی ءَ ہچ ہبر نیست۔ گڑا زیت کن کہ دگہ ماہے ءَ رند زمستان بی۔ شاری، ہمیش انت کہ ترا جست کنگا آں۔ بچار، بچار، ادا ماہکان، تو منا نی بگوش کدی جست کت؟ تو و نوکی منا علتے حال داتگ۔ شر، شر، ہبر تئیگیں، بلے من ترا ہمے انی نازک ء جست نہ کو۔ ہئو، بلے، بلے، گڑا، گڑا چی؟ تو ہم گوشے کہ آ باز شریں جنینے و ترا دوست بی۔ ماہکان منی گوار، منی مات ء بدل شرا ہم بے عیبا نہ بیت۔ نازک ء وہدے کہ اے گپ اشکت، یک برے گوشے زاناں کارچے آئی ء دلا در شت۔ او وتی دلا سک پریشان بوت کہ اشاں چے عیبے پہ من دیستگ۔ پہ بے تاہیری لوٹتے کہ پاد بیت، بلے پدا ماہکان ء توار ات۔ ادا شاری، اے بتل ء من ہم زاناں، بلے تو من ء بگوش کہ تو ماں نازک ء کجام عیب دیستگ؟ نازک ء دل ء درکگے زرتگ و مزنیں دل تپرکہی پہ وتی عیب ء گوشدارگ ء پدا برابر نشت۔ شاری ء کمیں شاکارت و گوشت، پہ دگہ عیب ء نازک ء بے بلا بات، من اے دانکا چست نہ کناں کہ آئی ء دگہ پولنگی یے بدیاں۔ انچوش کہ ہدا ء آئی ء لج و غیرت تاں روزگار ء مرچی پاریزتگ، انگت ہم ہمے رنگ ء بہ پاریزاتے۔ نازک ء سارتیں گینے کشت و گوں وتی سریگ ء لمب ء چہ پیشانی ء ترکتگیں ایدی پک کتنت و وتی دل ء ہدا ء لک شگری گپت۔ ماہکان ء درائینت، شر، گڑا تو کجام عیب ء گپ ء جنگ ء ئے؟ شاری ء وتی گپ پدا سندو دات۔ اے عیبے و نہ انت، بلے بہت و نصیب انت کہ اے مومنیں زال ء مردی بہت نیست۔ اگاں ناں ترا پہ وتی برات ء چد و شرتریں جنین ہچبر دست نہ کپی، بلے چہ دیدگاں ساہ دوستر انت۔ انچوش کہ مراد تئی برات انت، انچوش منی و من ہم آئی ء چو ساہ ء دوست داراں۔ من زاناں کدی گوشتگ کہ ترا دوست نہ بی؟ اچے اگاں منی گپ ء زیرے گڑا نازک ء نام ء مگر۔ پرچا؟ من ترا انی گوشت کہ نازک ء بزکار ء مردی بہت نیست۔ اولی مرد دریا ء میاری کت و دومی مرد ہم گوں آئی ء راچن ء بیگواہ بوت و پدا سیمی مرد ہم نہنگیں دریا ء ہوگارت۔ پمیشکا سرجمیں میتگ ء مردم آئی ء مرد کش گوشنت۔ نازک ء چد و گیشتر گوش داشت نہ کت و زیت زیت چہ اودا پاد اتک و دیم پہ وتی لوگ ء شت و نشت و پگرا کپت کہ ماہل ء پت جامی و میرین ہر سہیں چہ منی جند ء شومی ء دریا ء وارتنت۔ شاری راست گوشیت کہ منی بہت ء مرد نیست و اے ہر سہیں چوروانی پتانی ہون منی جند ء سرا انت و وتی دل ء تلاریں ارادہی بستے کہ دگہ گیشیں ہون وتی سرا نہ زیریت۔ History maker Balochi. مئے چینل ء لائک، شیئر، سبسکرائب بکن ات۔